اڙي گلوڙا، هڪ ئي صلاح ڏيم ته انهي کڦن کوس رن مان پنهنجي جند آزاد ڪيئن ڪرايان؟ اي هاڻي ڪيئن جند ڇڏائيندين؟ اي اوڏي مهل ته اي گهڙي ۾ موڙ ٻڌي، اي گانا ٻڌي، اي ٽپ ڏيندو پيو وتين. اڙي تنهنجو ڪهڙو مقصب آهي سورا؟ اي سيٺ، اي آئون چوين پيو، اي سگهو ماسي هير منجهان اي ڪڪ ٿي وئين. اي پهريائين ته اي سڄو ڏينهن هير، اي هير. اڙي سورا، تون نڀاڳو آهين پهرين نمبر جو، مون کي ته ڊانشون توپي ڪرايون، هڪ ٽنگ تي توپي نچايو. اڙي هاڻي ته آئون ڦاسجي ويو آهيان. مون ته سمجهيو ته گهر ٺهي پوندو، هي ته مرڳو آزار ۾ پئجي وياسين. اي متان به اڳتي هلي اي ٺهي وڃي، اي اڃا نئين نويلي آهي، اي تڏهن متان ائين ڪندي هجي. اڙي نه اڙي، اها رن منهنجو ڏيرو ڏول ڪندي. منهنجي سڄڻ ڪينهي، پهرين نمبر جي دشمن اهي دشمن. هي سيٺ، هي ته پوء ڇڪي جان ڇڏائيندين. اڙي هي رن مون کي صفا سڃو ڪري ڇڏيندي. ڀلي ڪو ويچار ڪر ته جند ڇڏايون. هي سيٺ، اي زاد ڪر، زاد ڪر موهه جون ڳالهيون. اي هاڻ ائين جند ڪين ڇٽندئي. اي هي رن تو جي ڪنڌ منجهه اٿئي، ڪنڌ منجهه. اي گلڙا، هو ته آئون به ڏسان پيو. چڱو چڱو، تون هلي هٽ جو وکر سڌو ڪر. اي وکر وکر ڪهڙو سڌو ڪيان، دير ٿي وئي آهي، اي اٿي ته هاڻي هلون، اي آئون دڪان بند ڪريان. اي اي ابا جڙيا اي جڙيو آهي ڪي ٻيو؟ هائو ماسي نوري جڙيو آهيان هاڻي نظر جهڪي ٿي وئي اٿئي ڇا؟ اي ابا خير گهر اي انڌا ٿين منهنجا دشمن. ماسي مون کي خير مان سڏ ڪيو اٿئي. اي هائو پٽ اي اڄ توسين هڪ ضروري ڪم آهي. هائو ماسي هائو حڪم ڪر جي مصري کي مارائڻو اٿئي ته اصل پهرين ڌڪ سان چٽ هوندو. اي نه ابا نه ڇڏ ان موئي جي پچار. پوء ڀلا ماسي ٻيو ڪم وري ڪهڙو ٿي چوين؟ اي ابا، اي منهنجي ڳالهه تي تون عمل ڪندين، اي الله ڪندو تنهنجو گهر ئي ٺهي ويندو. ماسي نوري، گهر ٺاهڻ لاء ته ماڻهن کي منٿون پيو ڪيان، پر منهنجي غريب جي ڪير ٻڌي ئي نٿو. اي ابا، تون هاڻي ائين سمجهه ته الله تنهنجي سڻي. ماسي پوء دير نه ڪر، تون مهرباني ڪر منهنجو ڪٿي ويهان ڪرائي. اي مهاجريا، اي هو ڏس، هو ڏس، اي باهه لڳيس مصريء کي مصري پيو اچي، اي تون وڃ ڏسي نه وٺ، اي آئون وڃان ٿي ڪم سان. هائو ماسي هائو، تون به وڃ آئون به ڀڄان ٿو. هائو ابا هائو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.